السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج پڑھیں گے نورانی قاعدہ کا تختے نمبر 3. بسم اللہ الرحمن الرحیم. تختی نمبر 3 حرکات. زبر و زیر پیش کو حرکات کہتے ہیں. زبر و زیر پیش کو جلدی پڑھیں، تھوڑا بھی نہ کھینچیں. الف ہمیشہ خالی ہوتا ہے، جو الف خالی نہ ہو وہ حمزہ ہے. زبر کی آواز اوپر کو اٹھتی ہے، جیسے حمزہ زبر آ، با زبر با، تا زبر تا، ثا زبر ثا، جیم زبر جا، حا زبر حا، خا زبر خا، دال زبر دا، ذال زبر ذا، را زبر را، زا زبر زا، سین زبر سا، شین زبر شا، صاد زبر صا، ضاد زبر ضا، طا زبر طا، ظا زبر ظا، عين زبر ع، غين زبر غ، فا زبر فا، قاف زبر قا، كاف زبر كا، لام زبر لا، ميم زبر ما، نون زبر نا، واو زبر وا، ها زبر ها، همزه زبر آ، يا زبر يا، يا زبر يا. مشق. درس. دال زبر دا، را زبر را، در، سين زبر سا، درس، ودع، واو زبر و، دال زبر دا، ودا، عين زبر ع، ودا ع، عبدا، عين زبر ع، با زبر با، عبا، دال زبر دا، عبدا، كسبا، كاف زبر ك، سين زبر سا، كسا، با زبر با، كسبا، دخل، دال زبر د، خا زبر خا، دخ، لام زبر لا، دخل، بلغ، با زبر با، لام زبر لا، بل، غين زبر غ، بلغ، وجد، واو زبر و، جيم زبر جا، وجا، دال زبر دا، وجد، سجد، سين زبر سا، جيم زبر جا، سجا، دال زبر دا، سجد. اب زیر کے بارے میں پڑھیں گے. زیر کو معروف پڑھا جائے اور مجهول آواز سے بچا جائے. زیر کی آواز نیچے کو جاتی ہے، جیسے حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، ثا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، ذال زیر ذی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر سی، صاد زیر سی، ضاد زیر زی، طا زیر طی، ظا زیر زی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، كاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ها زیر هی، حمزه زیر ای،
يا زير ي يا زير ي مشق همزة زير إي با زير بي إي بي لام زير لي إي بي لي را زبر را دال زير دي ردي فا زبر فا ردي فا حا زبر حا ميم زير مي حمي دال زبر دا حميدة شين زبر شا ها زير هي شهي دال زبر دا شهيدة با زبر با خا زير خي بخي لام زبر لا بخيلة سين زبر سا خا زير خي سخي را زبر را سخيرا را زبر را حا زير حي راحي ميم زبر ما رحيما لام زبر لا عين زير عي لعي با زبر با لعيبا شين زبر شا را زير ري شري با زبر با شريبا عين زبر ع ميم زير مي عمي لام زبر لا عميلا با زبر با را زير ري بري قاف زبر قا بريقا خا زبر خا طا زير طي خطي فا زبر فا خطيفة جيم زبر جا زا زير زي جزي عين زبر ع جزيع سين زبر سا قاف زير قي سقي ميم زبر ما سقيمة غين زبر غا شين زير شي غشي يا زبر يا غشية نون زبر نا سين زير سي نسي يا زبر يا نسية. اب پڑھیں گے پیش کے باروں میں. پیش کو معروف پڑھا جائے اور مجهول آواز سے بچا جائے، تھوڑا بھی نہ کھینچیں. پیش کی آواز آگے کو جاتی ہے اور ہوٹوں کے کنارے ملتے ہیں اور بیچ کا حصہ کچھ کھلا رہتا ہے، جیسے حمزہ پیش او با پیش بو تا پیش تو سا پیش سو جیم پیش جو حا پیش حو خا پیش خو دال پیش دو ذال پیش ذو را پیش رو زا پیش زو سین پیش سو شین پیش شو صاد پیش سو ضاد پیش ذو طا پیش تو ضا پیش ذو عين پیش او غين پیش غو فا پیش فو قاف پیش قو کاف پیش کو لام پیش لو میم پیش مو نون پیش نو واو پیش وو ها پیش هو حمزه پیش او یا پیش یو یا پیش یو مشق را پیش رو سین پیش سو رسو لام پیش لو رسولو سین پیش سو دال پیش دو سودو سین پیش سو سودو سو فا پیش فو قاف زیر قی فقی دال زبر دا فقی دا قاف پیش قو
تا زیر تی قوتی لام زبر لا قوتی لا نون پیش نو کاف زیر کی نو کی سین زبر سا نو کی سا کاف زبر کا را پیش رو کرو میم زبر ما کرو ما عین پیش او لام زیر لی اولی میم زبر ما اولی ما ها پیش ہو دال زیر دی ہودی یا زبر یا ہودی یا صاد پیش سو حا پیش حو سحو فا پیش فو سحف واو پیش وو سین زیر سی وسی عین زبر ا وسی ا قاف پیش قو دال زیر دی قودی را زبر را قودی را نون پیش نو صاد زیر سی نوسی را زبر را نوسی را. ویڈیو پسند آئی ہو تو لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں اور سبسکرائب دبا کر بیل آئیکن دبانا نہ بھولیں. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.